سخي يار پکي مڃيندوسين، مولا ملا ڪوڙو. آڌر ڍارا حال حقيقت پوڻا 12 سترنگي ست ڌاڳا نوڙيء مان نانگ بڻائي عشق جي راهه ۾ اسان ٻئي گڏ هلياسين. مان ته تباهه ٿي ويس، تون ڪٿي پهتين جاني؟ سوڊان جا ٻيلا تون وري ڪير آهين؟ ٻڌ، هي زردي جي ديڳ ڪٿان آندي اٿئي؟ ڇو، تڪليف آ توکي؟ يار، ڳالهه ٻڌ، تون واقعي به جو؟ نه، نلڪن جو مستري آهيان، بور ڪرائڻو اٿئي ته ڳالهه ڪر، هڻان کڏ. اصل ۾ مرلي تو وٽ ڪانهي نه انهيء جي ڪري. يار، مرلي جي ڳالهه ٿو پڇين. مرلي چوري ٿي وئي ادا منهنجي. هل ڀڻا نوان پاڪستان ايڏي ترقي ماڻهن جون مرليون به محفوظ ناهن. واه ادا واه. ادا مڙئي خير آ پر هاڻ مسئلو اهو آ منهنجو ڏس ڪو ڍارو هڻ ڪمال ملڪيت ڪو شادي ڪا ڳالهه. شادي جاتي ٻڌايان توکي مرلي چوري ٿي وئي ۽ ٿاڻي تي ويو هوس. توبه توبه 360 روپين ۾ مرلي ورتم ماتلي جي ميلي تان 400 سوال مون کان ڪيا اٿن. ڪهڙا ڪهڙا سوال ڪيو؟ اهي سوال، مرلي ڪهڙي رنگ جي آ، گهڻا سوراخ اٿس، گهڻا سر ٿي وڄائي ۽ وزن ڪيترو اٿس، مرلي جي رسيد آهي يا نه؟ وري گيٽ تي تو مهڻ ري هڪڙو سپاهي ويٺو هو. مون کي چيائين فقير 2000 ڀونگ ڏي ته مرلي موٽرائي ڏي. هل ڀڻا معنيٰ ڪيڏانهن ڪيڏانهن ناانصافي جبر ڏاڍ ڏوهه ڏمر. تو ڀان ٻڌ ۽ مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو منهنجو بابو اڃا تائين ڪنوارو. هڻي ڏي ڍارو هڻي ڏي. پڻهين ڪنوارو تون ڪٿان آيو آهين؟ تون بابي جي لاء آيو آهين يا پنهنجي لاء آيو آهين پهرين مون کي اهو ٻڌاء. نه نه منهنجو ڍارو هڻ منهنجو. تنهنجو ڍارو آهيان، پر منهنجا ٻچا هڪ ڳالهه ضرور ٻڌجي. نيڪي ڪري ائين وساري ڇڏ جيئن عمران خان عوام کي اليڪشن کٽڻ کان پوء وزيراعظم ٿيڻ کان پوء وساري ڇڏيو آ. تون به ائين وساري ڇڏ نيڪي ڪرڻ کان پوء ٺيڪ آ. هاڻي تنهنجي لاء دعا ٺيڪ آ. دعا گهران؟ يا منهنجا مولا! چار زالون، 20 ٻار، 90 ڪروڙ ڪيش، 10 گاڏيون، سڪون واري زندگي. ۽ شهادت واري موت ۽ جنت ۾ اعليٰ گهر عطا فرما. مولا انهي کي نه مون کي. نڀاڳا اهو وري ڇا ڪئي؟ تنهنجي لاء ٻي دعا اهو ٿو گهران. ها هاڻي تون سڌو ٿي بيهه ٺيڪ آ. ابا! ڇا ٿي؟ اڙي هتي ڦرڙي آ نڀاڳا. تون هاڻي سڌو ٿي بيهه ڪوڪو ٿي. ڦنگ! ڪي به ڪونه ملي فلٽر ليڪ ڪئي. چرا. هاڻ تون سولو ٿي بيهجين ٺيڪ آ؟ آئون ڍارو ٿو رکائين. ارچڪ مرچڪ ڌاڻا ڊرچڪ آگ پٽيڙو نانگڻ جوڳڻ ترلو ترلو. اڙي اهو ڇا ٿو ڪرين؟ ڳالهاء نه ڳالهاء نه وچ ۾ ڍارو ابتو ٿيندو ابتو اثر ڪندو. هاڻي منهنجي ڳالهه ٻڌ هڪ توکي شيء ڏيان ٿو اهو کڻي وڃي مودي جي قبر ۾ رکجانء ٺيڪ آ؟ تنهنجا ٻيڙا پار. ٻڌ، ڍارو چائنا جو آ ڇا ٽٽي پوي. جلدي اثر ختم ٿيندس هي جلدي وڃجانء ٺيڪ آ. لڪا لڪا ڪنهن کي خبر نه پئي ٺيڪ آ. ها ۽ هاڻ ٻڌاء. هاڻي ڇا ٻڌائين؟ هاڻي اهو ٿو ٻڌائين جن جي مٺائي اٿئي ٻين کان پنج 10,000 وٺندو تون صرف 2000 ڏي. هل 2000. پوء ڪروڙ پتي تون ٿيندين مان ٿيندس. مان ٿيندس پر هاڻ ڳالهه ٻڌ نه. پئسي جي پويان اسان رلياسين، پئسو اسان وٽ اچي ئي ڪونه ٿو. سمجهين؟ پئسو ٿو چوي ته ڪجهه ڪيو ته پوء مان اچان نه. سو اسان کان ڪجهه پهچي ڪونه ٿو. 1000 رپيا ۽ 1000 اوڌر ڪر، ڪروڙ پتي ٿيندس پوء ڏيندوسين. فقيرن سان به اڌار. هل ٺيڪ آ ڏي ڀلا ڏي 1000. ٻڌ، 1000 به ڪونهي اها به اوڌر ڪر. تون به ڪروڙ پتي لڳي ٿو نه ٿيندين ۽ هڪ ڳالهه منهنجي ٻڌ ٻچا، ٻه شيون انسان جي هٿن مان جلدي نڪري وينديون آهن. ڪهڙيون؟ هڪ ٽائيم، وقت. ها، ٻيو؟ ۽ ٻيو وري اهو ويجهڻ واري ٽائيم تي صابڻ. ٻڌ، مان صابڻ هڻان ئي ڪونه. تڏهن ته مان ڌپ ڏئي اچي ٿورو پري ٿي. هاڻي تون هلي جلدي پنهنجو ڪم کي پٽ، ٺيڪ آ، نه ته اثر ختم ٿيندي چئنا جو تعويذ ٿي، ٺيڪ آ؟ ها. ها ها جلدي هل. ها هل هل هل. مولا اهڙا ٻه ٽي چريا ٻيا مليا ته منهنجي روزي تي مان جهڙو منهنجي ڍاري تي ڪير ڪروڙ پتي ٿئي مان پاڻ نه پنان ها. پاڻ وتان ٿو پنندو خلق کي ڪروڙ پتي ٿو ڪيان. پوء اهڙا ڏينهن.